طرف گولدور چیچک یاسمن، گلستاندیر منه سئودیگیم وطن. هر طرف گولدور چیچک یاسمن، گلستاندیر منه سئودیگیم وطن. گؤرن تعریف ائدر بیزیم اؤلکه‌دن، گؤزلدیر دره‌لی داغلی کندیمیز. گؤرن تعریف ائدر بیزیم اؤلکه‌دن، گؤزلدیر دره‌لی داغلی کندیمیز. کندیمیز، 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 کندیمیز. اللریوه قوربان، آی نیاری، ممنونم. باشیوا دولانام. گل محمدرضا. الله، به، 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 به. برکت. الله برکت وئر، الله برکت وئر. آغا، یورولمایاسان، قوربان اولوم. قارداش، یورولما. باشیوا دولانام. محمدرضا، ائله بورا گؤزلدیر. دئسن بورادا برنامه‌نی باشلایاق، هه؟ ائله بورادا باشلایاق. قوربان اولوم. بویور گؤرم. بسم الله الرحمن الرحیم. بوتون گؤزللیکلره معنا وئرن مهربان اللهین پاک مقدس آدی و یادی ایله. آغالار، خانیملار، عزیزلر، بیزی گؤرنلر، طرفداران کندیتی، خدمتینیزه سلام عرض ائدیریک. بو واختینیز و هر واختینیز خئییر اولسون ان‌شاءالله. اللها چوخ شکر ائله‌ییریک. بو هفته ده عؤمرو باقی اولدو. ایکی دنه سرباز، یحیی پورامینی و محمدرضا محمدی کندیتی برنامه‌سیندن یئتیشیبلر سیزلرین خدمتینه. به، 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 به. محمدرضا، انرژی‌یه باخ، ماشاءالله. بو طبیعت واقعاً انرژی وئریر آداما. آغا، سنی بو طبیعت دانیشدیریر، قارداش. باشیوا دولانما، بو طبیعت اؤپوشدوردو. برنامه کی اولی برکتله باشلاناجاق، ائله مطمئناً آخیری حقیقتاً خوش اولاجاق. گؤزل اولاجاق ان‌شاءالله. ان‌شاءالله. اللهین آدی ایله بنده ده سلام عرض ائله‌یم. بو واختینیز و هر واختینیز خئییر اولسون ان‌شاءالله. اللها شکر ائله‌یک کی، دوباره فرصت وئردی. کند حیاتی برنامه‌سی ایله ایکی دنه سرباز یئتیشیبلر سیز عزیزلرین خدمتینه. و اما، و اما، به، به، بو گؤزل یئر، بو شکیللی یئر خالخالدیر. بلی، آغا، بو گونلری عزیزلریمیزی خالخالین خیمیس کندینه قوناق ائله‌میشیک. ماشاءالله، ماشاءالله، عزیزلریمله آرتیق انتظاردا قویمایوق. بو سیز، بو کند حیاتی، بو دا خیمیس کندی. یولداشین حؤرمتینی ساخلایانا عشق اولسون. کؤنوله بیر کؤنولو باغلایانا عشق اولسون. حیاتین یولداشیدیر، یاخشی پیسین سیرداشیدیر. یولداش اسرارلارینی آچمایانا عشق اولسون. ایکی یولداش آراسی یاپیشیر هر هاواسی. باغلانان بو دویونو آچمایانا عشق اولسون. ایکی یولداش آراسی یاپیشیر هر هاواسی. باغلانان بو دویونو آچمایانا عشق اولسون. عزیزلر، بیزیم ائل طایفامیز بیزی تک قویماز. سلام! ال، ال، ماشاءالله! به، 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 به! ال، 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 ال! به! ماشاءالله! ماشاءالله، ماشاءالله. بسم الله الرحمن الرحیم. من ده اؤز طرفیمدن و اهالی محترم روستای خیرمیسون طرفیندن تقدیر و تشکر ائدیرم بر دست‌اندرکاران برنامه‌ی کند حیاتی و خوش گلدین عرض ائدیرم. قدمیز گؤزوموز اوسته. سلام، خوش گلیبسیز. آیاقلارینیز آغریماسین. افتخاریمیزسیز. چوخ زحمت چکیبسیز. الله کؤمگینیز اولسون. عزیز اولاسینیز. الله سیزه عؤمور وئرسین ان‌شاءالله. یاشاسین بو خیرمیسونلولار دا. سیزین فیلمینیزه باخیریق، افتخار ائله‌ییریک. الله شاهددیر. نه گؤزلدیر سنین باغلارین خیمیس، نه گؤزلدیر سنین باغلارین خیمیس. خیمیس جاوانلار پایدار اولسون، خیمیس جاوانلار پایدار اولسون. اونون دوشمانلاری دایم خوار اولسون. اَیلشن یئرلریز لاله‌زار اولسون، اَیلشن یئرلریز لاله‌زار اولسون. به، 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 به. یورولمایاسینیز، الله سیزه قوت وئرسین. شبکه‌ی اردبیل، ساوالان، به، به. ساوالان، درود، درود. کند حیاتیندان خیمیسا، خالقا خوش گلیبسیز. محبت ائله‌ییبسیز، لطف ائله‌ییبسیز. ال ماشاءالله. درود، درود، درود. ماشاءالله، ماشاءالله، ماشاءالله. محمد جان، جانم. بو گون قول وئریرم، بهترین برنامه‌نی بورادا. آقا یحیی، بتر قان ایستیدیلر. اؤپ. گل بورا. اؤپمه، اؤپمه. آقا، بلی، بلی. من سیزی گؤردوم. گئجه یاتانمامیشام سؤیوندویومدن. باشیوا دولان. دئمیشم، ایکی دنه گول گله‌جک. من الان نئچه ایلدیر سیزی دنبال ائله‌ییرم. باشیوا دولان. فقط یوخومدان سیزی زیارت ائله‌ینمه‌دیم. ماشاءالله. به، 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 ممنونم. قوربان اولوم. اوره‌ییم قوربان. باشیوا دولان. آقا ممنون. باشیوا دولان. خیمیسلیلار بولاردیلار دا، ائن قانی ایستی، ماشاءالله. محبتلی و قانی ایستی. محمد رضا. جانم. اللهین لطفو ایله، عزیزلریمیزین اجازه‌سیله بو گونلری کند حیاتی رسماً بورادا باشلاییریق. روستای خیمیس از توابع بخش مرکزی در دهستان خان‌اردبیل شرقی واقعدیر. بیزیم کندیمیزده 12 دنه شهید والامقام واریمیزدیر کی، جانلارین راه دین و اسلام یولوندا فدا ائله‌ییبلر. بیزیم کندیمیز در 15 کیلومتری شهرستان خلخالدیر، 1000 نفر جمعیتی واردی با خانوار 450 کی در فصل بهار و تابستان 2000 نفره چاتیر. روستای خیمیس شمالاً روستای مجریه متصلدیر، جنوباً روستای اسکستان، غرباً خانقاه بفراجرد و شرقاً استان گیلانا متصلدیک. روستای خیمیسین محصولاتی گردودیر، سیبدیر، گلابودیر، آلبالودیر، گیلاسدیر، زردآلودیر. اهالی روستای خیمیس دامداری و کشاورزی شغلونا باخیرلار و در کنارش کارای گردشگری ایله ده فعالیتلری واردی. کندین امکاناتیندان آد آپاراسیز. امکانات کندیمیز شامل آب، برق، گاز، تلفن، مدرسه‌ی راهنمایی، مدرسه‌ی ابتدایی، مخابرات، خانه‌ی عالم، خانه‌ی بهداشت، درمانگاه. گئده‌غین باهم خیمیس کندین گؤره‌غین. سیماوری آلیشدیریم، ماشاجتی قاریشدیریم. دوستوم مندن کوسوب گئدیب، اونو مندن، منی اوننان باریشدیریم. دوستوم مندن کوسوب گئدیب، اونو مندن، منی اوننان باریشدیریم. گلین سیز ده، سیز ده گلین. گلین سیز ده باریشدیریم. گلین سیز ده باریشدیریم. گلین سیز ده باریشدیریم. به، به، به. آی، آی، آی. آی جانا. بو اوخوماغی بئله قشنگ اوخویاسان. خوب. گؤیلوم ایسته‌ییر آرادا سندن کوسم، تئز-تئز بونو اوخویاسان، باریشام. گؤنه باریشاق دا. گل، گل بورا گؤروم. اؤپ. آهی. بوندان دا. آهی. بوندان دا. آهی. ساغ اولاسان. از راه دور اؤپ. الان سنه بو چایی تؤکم، گل بونو ایچ. به، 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 بو چایلا باریشاق. عالی. آغا، آغزین یانماز؟ آغزیم یاندی. چوخ ایستی ایدی. چوخ ایستی ایدی. ها، بیللندی. قوربان اولوم. باش اولوم. آغا، یئریز بوش. خیمیسلیلار او قدر محبتلی، او قدر قان خیمیس. خیمیسلیلار. بلی، بلی. بوران کی گؤره‌سیز، جماعتلا جمع اولموشوق، دوغرو هم قشنگ سماورده کؤمور چای قویوبلار، عزیز آنالاریمیز، آتالاریمیز. بونلارلا هم‌صحبت اولاجاغیق. گؤرک بورادا نه ایش گؤرورلر. ننه، یورولمایاسان. سلامت اول، الله کؤمگین اولسون. برکتلی اولسون. الله عؤمرونه برکت وئرسین. سلامت اولاسان. ائشیتمیشم، بو کتده اوستاکار سنسن، هه؟ بلی. یا، نه ایش گؤرورسن؟ ارشته کسیرم، خمیر ائله‌ییرم، چؤرک یاپیرام. ارشتون دادین یامان تعریفله‌ییرلر، ها؟ بلی. نه واختلار معمولاً ارشته کسرسیز؟ صبحدن کسریک تا ساعات 3-ینجک، 4-ونجک. پاییز کسریک. ایندی بو ارشته ایله نه‌لر بیشیریرسیز؟ ارشته پیلو بیشیریریک، آش بیشیریریک. آنالاریمیزین افتخارینا بیر ال چالین. به، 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 به. اصلاً بوندا بو جور دئییم کی، بیر خاص سس وار. او سس ده نمنه‌دیر؟ برکت سسی. الله برکت وئر ان‌شاءالله. ان‌شاءالله. قوربان اولوم. ننه، یورولمایاسان. سلامت اولاسان، الله کؤمگین اولسون. الله قوت وئرسین ان‌شاءالله. الله سنه صحت بدن وئرسین. الله سیزه عؤمور وئرسین ان‌شاءالله. سؤزونه باخ، هم ان‌شاءالله. کم گتیرمه‌یه‌جم کی، الله سیزی بیزه چوخ گؤرمه‌سین. سیزی ده بیزه چوخ گؤرمه‌سین. قوربان. الله سیزی ده بیزه چوخ گؤرمه‌سین. سلامت. خوش گلیبسیز، صفا گلیبسیز، قدم عرض ائله‌ییبسیز. کؤمگینیز اولسون. قدملرینیز وار اولسون ان‌شاءالله. ننه، دئدی، بو نه داشیدیر؟ ال داشی. آی، ساغ اول. بوندان نه ایشلری گؤررمیشلر؟ بوندان یارما دارتیریق، بوغدانی دارتیریق، یارما ائله‌ییریک، قاتیریق، بیرینجه یئییریک. آی، ساغ اول. هه. ایندی گؤره‌سن، بو جوردور دا. آی، ایندی گؤره‌سن بونون دادی یاخشیدیر، یا ایندیکی؟ بونون دادی یاخشیدیر. نییه؟ طعمی وار، قشنگدیر ده. چونکی زحمت. طبیعی‌دیر، بلی. الینن زحمت چکیر، یورولور. بو داش گؤره‌سن نئچه ایلین داشیدیر؟ شاید 30 ایلین، 40 ایلین. چوخ. دده‌میندیر، بابامیندیر. والله. نه قدر؟ بابامین داشیدیر. یا نئچه ایل اولار؟ 100 ایل اولار؟ 100 ایلین داشیدیر. 100، بلی، بلی. 110. بلی، بلی. 100 ایل اولار. بلی، بلی. 100 ایل اولار ننه؟ بلی، اولار 100 ایل. یا 100 ایل اولار. هه بابا، 110 ایلدیر ماشاءالله. بلی، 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 بلی. قوربان اولوم. احمد آغانین داشیدیر. احمد آغا. بابامین آدی احمد آغا. بلی، احمد. به، به، الله، قئیدک، فوت ائله‌ییبلر. بلی. الله رحمت ائله‌سین. به، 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 به. او منیم خاتیمدیر، او منیم خاتیم. اونلار همسایه‌مدیر. من نه‌یین اولورام سنین؟ سن ده بیزیم عزیز قوناغیمیز. به. گؤز ایشیغی، سن ده بیزیم بالامیز. سلامت اول. ایشیغی، قارداشیمیز، بالامیز. قوربانام. ننه، آدینی بیلمه‌دیمی؟ مقدم زمانی. به، به، الله عؤمور وئرسین. الله سنه ده عؤمور وئرسین. ائشیتمیشم، بتر بایاتیسان سن. یامان بایاتی دئییلسن. او جور دئییل، یوخ؟ بلی. ها، گؤردون. سن قاچا بیلمزسن، یعنی الیندن قاچا بیلمزسن. یوخ. بایاتی بو. نمنه بویوروم آخی؟ نمنه دئییرسن، دئ. یحیی‌دن اوخور بو. بؤیوک قیز. دئ، یحیی‌دن اوخو. اوخو، ناراحت اولما. سماوری آلیشدیرام، ماشا سالام، قاریشدیرام. کوسولو سؤزو باریشدیرام. کوسولو جانین قوربانی، بی‌وفا یارین قوربانی. باغچا باغا گیرمیشم، عطیرلی گول دَرمیشم. سندن منه نه لازیم، من یاری بَیه‌نمیشم. کند حیاتی برنامه‌سی هر جمعه گئجه ساعات 10-دا شبکه‌ی سماوردان. گل ممدرضا. گل بورا، بیر عزیز قوناغیمیز وار. سلام. سلام. احوال شریف؟ مرسی. جئیران بالام، سنین آدین نه‌دیر؟ اسمت چیه؟ لیلی رضایی. لیلی خانیم رضایی. لیلی بالام هنرمند ایدی. بلی. البته، لیلی بالام بیر بالاجا کم‌شنوادیر، ولی کاشت ائله‌ییبلر، الله‌آ شوکور، رو به بهبودی‌دیر. آغا، بونو دئییم کی، هنر نزد ایرانیان است و بس. گؤره‌جکسینیز کی، لیلی بالامین هنری نمنه؟ نمنه‌دیر؟ ببه. به. به. بوی، بوی، محمدرضا. جانا، به، جانا. به، دؤندر، دؤندر، آغا، دؤندر. آغا، آغا، باخین. باخین، من اؤلوم. گؤرون، هنرمند بالام عمه‌لرینه نه پای آماده ائله‌ییب. بو منم. به، به. یحیی. بوی، او دا سنه اوخشاییر. بورادا یازیب عمو محمدرضا، بورادا یازیب عمو یحیی. یحیی. محمدرضا، من جانا. بابا، بوراسینا باسیب. خیر. خالیم بو دا. عمو خالی نئجه چکیر؟ گلدی. شنبه. دیشب. دیشب، به، به، یعنی به، گئجه ماشاءالله. بو نقاشینی چکیر. ماشاءالله. چند ساله نقاشی می‌کشی؟ 13. ماشاءالله. 13 دئییل، سنین واردی، 13 سالی واردی. چند ساله نقاشی می‌کشی؟ شیشیم. هشتم. 6 سالگی به بعد. 6 سنیندن بو یانا، ماشاءالله، ماشاءالله. آغا، هم اؤزونه تبریک دئییرم، هم ماماسینا، هم باباسینا کی، ماشاءالله، هنرمند بالاسی واردی. لیلی بالام، سندن بو احساسیندان، سنین بو محبتیندن تشکر ائله‌ییریک. سن دونیادا بهترین کادونو بیزه وئردین. عالی، عالی، ماشاءالله. سلامت اولاسان. آرزو ائله‌ییریک کی، بیر گون سنین نقاشی دونیانین او یوخاری یئرلرینده گؤرک. هر طرفینده گؤرک. به، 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 به. علی عمی. جان. سویا باخاندا آداما نه حیسلر وئریر؟ آداما حیات، آرامش، زندگی، زندگی، نفس. نفس. سو اولماسا زندگی یوخدور. به، به، به. هر نه‌ییمیز سویلاندیر. سو اولماسا اکینیمیز اولماز. سو اولماسا آغاجیمیز اولماز. سو اولماسا اینسانلاریمیز نمنه استفاده ائله‌یه بیلمزلر. پس بیایید آب را گل نکنید. نکنید. اون واخت بونو دا بیر آز، سویو دا گؤرک بیر آز نظره آلاق. بلی. دئییرلر بیر آز کی، کمبودلوقدور، قورولوقدور. گؤرک بو مردم، تمام ایرانین جماعتی بو سویو گؤرک بیر آز نئینیه‌لر؟ کمتر ایشلده‌لر کی، هامییا سو چاتا. عمومی‌یه سو ساخلایا. صبر کن بینم. ها. احساس می‌کنم شما لهجه دارین، درسته؟ بله، ما، البته من هم ترکم، هم فارسم. من دئنه دوز دئمیشم، دوز دئدیم من ائله. بله. باش واد اولانام. خواهش ائله‌ییرم. ای، یامان زرنگم ها من. ماشاءالله. ماشاءالله، مغز ایشله‌ییر. باش واد اولانام. الله سلامت بیزی وئرسین. هاردان تشریف گتیریبسن؟ ساخته‌چی واراسان، من تهراندا اولورام. ماشاءالله، تمام عزیز تهرانلیلارا کی، کند حیاتینا باخیرلار، سلام عرض ائله‌یم. خواهش ائله‌ییرم، من بو چشمه‌یه گؤره، چون بو چشمه‌نین سویو، هم اونون آدی سویوق سو دئیرلر. بونون؟ بونا. اؤزو ده درمانیدیر بو. باغیشلایین، اگر کسی کی، بدنی جوش وورا، یا خارش اولا، گلرلر بو سووا. بو سووا. بو سووا. دئم بیله‌سه دای. ها. بابا، عجب زرنگم. ها. گؤر من اؤلوم، گؤر هارانی انتخاب ائله‌میشم من. بلی. دؤنوم. گلرلر بورا، بونون سویوندان باغیشلایین، آبتنی ائلرلر. احسن. صحتلیک تاپارلار. ماشاءالله. بو سو آرامش وئرر. ماشاءالله. اؤزو ده نمنه‌دیر؟ هم ایچمه‌لیدیر بو سو، آدی دا سویوق بولاقدیر. کند حیاتی برنامه‌سینه باخیرسان، باخمیرسان؟ باخیرام. چوخ دا سنه باخیرام، چوخ دا خوشوم گلیر. اوره‌ییم. اتفاقاً بو گونلری قسمتی، اللهین قسمتی ایمیش کی، من سنی گؤرم بورادا. باشیوا دولانام. قادالاریوی آلام، من همیشه آخی. باخیرام بالالاریمین جانی اوچون. باشیوا دولانام. داغلاردان اوجا اولور آتانین محبتی، دونیادان قوجا اولور آتانین سخاوتی. داغلاردان اوجا اولور آتانین محبتی، دونیادان قوجا اولور آتانین سخاوتی. آتا جانیمدیر منیم، آتا قانیمدیر منیم، آتاسیز اولان دونیا نه‌ییمه لازیمدیر منیم؟ آتا جانیمدیر منیم، آتا قانیمدیر منیم، آتاسیز اولان دونیا نه‌ییمه لازیمدیر منیم؟ جانینی قوربان ائدن یاناندا آتا اولور. آتا اولمایان ائوده اینان کی خطا اولور. جانینی قوربان ائدن یاناندا آتا اولور. آتا اولمایان ائوده اینان کی خطا اولور. آتا جانیمدیر منیم، آتا قانیمدیر منیم. آتاسیز اولان دونیا نه‌ییمه لازیمدیر منیم؟ آتا جانیمدیر منیم، آتا قانیمدیر منیم. آتاسیز اولان دونیا نه‌ییمه لازیمدیر منیم؟ عزیزلر، کند حیاتی برنامه‌سی ایله شهرستان خلخالین خیمیس کندیندن سیز عزیزلرین خدمتینده‌ییک. یئتیشمیشیک بخش مشکلاتا. بیر بخش کی، عزیز کندلی‌لریمیز بونو پیگیردیلر کی، کندین مشکلاتینی بورادا مطرح ائله‌یه‌لر. طبق روال برنامه‌میز، عزیز قارداشیم آقا یحیی، تهیه‌کننده و کارگردان برنامه، برای اینکه مردموموز مشکلی اولاندا بخشداری‌یه، فرمانداری‌یه مراجعه ائله‌مه‌یه‌لر، بخشداری دعوت ائله‌یک، گله عزیز مردموموزون خدمتینه. آقا، از اینکه بیزیم برنامه‌نین دعوتینی قبول ائدیبسیز، تشکر ائله‌یم. سیزه و همکارلارینیزا یورولمایاسان دئیم. خدمتینیزده‌ییک. عرض سلام، عرض ادب واریم خدمت اهالی محترم روستای خیمیس و تقدیر از حضرت عالی همکارلاریمیز کی، تشریف گتیریبسینیز بورا، من خدمتینیزده‌یم. قوربان اولوم سیزه. آقای فتحعلی‌زاده، شورای روستای بو کندیدیر. به نمایندگی از مردم، بو کندین نه مشکلاتی وار، آقا، اوره‌یینده ساخلاما. مطرح ائله. سلام عرض ائدیرم خدمتینیزه. خوش گلیبسیز بیزیم کندیمیزه. بیزیم کندیمیز، روستای خیمیسین مشکلی چوخدور. اولی طرح هادی‌دیر. دوموسو، نونوایی مشکلی واریمیز کی، آمار نونواییمیز، سهمیه آردیمیز آمار سال 95دیر. با توجه کی، الان مردم قاییدیب گلیب، کندده ائو قاییریبلار، انشعابات آلیبلار و اونوموز همین اوندور و متأسفانه جوابگوی بو آمار دئییل. بورادا مشکل واریمیزدیر. زمین ورزشی واریمیزدیر. زمین ورزشیمیزین سندی، مالکیتی به نام اداره ورزشدیر و ایسته‌ییریک کی، سازمانلار محبت ائله‌یه‌لر، چمن مصنوعی جاوانلاریمیز اوچون، به هر حال، بورادا ایش انجام تاپیلار. مشکلات بودور. مشکلاتیمیز، بعدیمیز، راه‌های بین مزارعدیر، حتماً گرک انجام تاپیلا، نهرهای عمومی‌دیر. بعد، بیر دنه دیوار حیار رودخانا واریمیزدیر، همون نصفه‌کاره قالیبدیر. انجام تاپیلا ان‌شاءالله، ائله‌یه بیلک کی، شرمنده‌ی بو مردم اولمایاق. الله ان‌شاءالله سیزدن راضی اولسون، تقدیر و تشکر و بی‌نهایت سیزین زحماتینیزدان. خواهش ائله‌ییرم. آقای بخشدار، عزیزیمیز کندین مشکلاتینی بویوردولار. بورالار برنامه اوزره‌دیر ان‌شاءالله. بحث طرح هادی‌ده بونلارین بازنگری‌سی بیلدیریلر، قوتاریبدی 10 ساله‌سی و بازگرد اولونوبدی. حالا من ائله نئچه مسیرده الان گئتدیم، باخدیم، نیاز بیر آز اوزادان. نئچه مسیرده باخدیق، نیاز به ترمیم و آسفالت و جدول‌گذاری وار کی، ان‌شاءالله، دهیار محترمله کی دانیشدیق، شورالار مصوب ائله‌سینلر. در صورت کی، هاوا مساعد اولسا، باشلایاق بیر ایلدن و ادامه‌ی کار سال آینده ان‌شاءالله. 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 خب، بین مزارعین یولو. ذاتاً بین مزارع پیگیروق، الان نئچه کندده ایشله‌ییرلر، پیمانکار مربوطه‌سی جهادینکی‌دیر. پیگیر اولوب، بورادا برنامه اوزره گله‌جکلر. چؤرکخانایا برنامه اوزره. چؤرکخانالار، بلی، جزء ائله آمار جمعیت‌لرینه سال 95-نه حساب اولونوبدور. بلی، خب. مهاجرت معکوس مهاجرت معکوس انجام تاپیب، بیز پیگیروق و حالا او جور کی، الیمیزدن کؤمک گلیر، بحث آردهای مناسبتده کؤمک ائله‌میشیک. ولی پیگیروق تا بو مشکل ریشه‌ای حل اولا، او بحث جمعیتی. چونکی بو اساسی مشکلدور ده، بلی، بلی. به هر حال چؤرکدیر، روزانه ده کی، احتیاج. بلی، او چوخ مشکلده‌دیرلر و بیز ده تلاش ائدیریک حل اولا. بیز الان 70 ائولی، بیزیم سویوموز یوخدور. ای الله، گئجه ساعات 2-دن دوروروق، دؤرد دنه قاب دولدوروروق، تا اونونلا معاش ائله‌ییریک. ائله الان سو موضوعسونو، آقا، به هر حال بیر نیاز اساسی‌دیر ده، سو اولماسا، یعنی زندگی اولماز. اونا برنامه‌نیز نه‌دیر؟ در حال حاضر بیر دنه منبع جدید توسط قرارگاه محرومیت زدایی ارتش باشلانیبدیر. بیز بازدید ائله‌دیک بورادان و نئچه درصد پیشرفت کار وار. ان‌شاءالله او جورنسه بونلارین مشکل سولاری حل اولار. بحث حالا استفاده‌ی غیرمجازی دا من الان ائله منه نئچه‌سی یئتیردی. رئیس محترم آقا فاضل‌له بونا دانیشدیم. ان‌شاءالله اونلار اؤزلری کنترل ائله‌یه‌جکلر. و قول وئردی کی، اسرع وقت بو بحثی اؤزو ییغیشدیرا. تشکر ائله‌ییرم. خوب، عزیز مردموموز مشکلده‌دیر. بلی. بیز بیلیریک کی، عزیز سپاهی قارداشلاریمیز، ارتشی قارداشلاریمیز در کنار اینکه نظامی ایش گؤرورلر، کندلریمیزه چوخ چوخلو ایش گؤرورلر. دؤولتیمیزه کؤمکلیک ائله‌ییر و بو آقای بخشدار اؤزو نئچه ساعاتدیر کندی دؤور ووروب و مردوملا یوخوندان گؤروشوبدور. گون او گون اولسون کی، بیز خیمیس کندینه گلنده گؤرک کی، بو مشکلات حل اولوبدور. و اما آدای، گؤره‌یسن. بلی، بلی، بو جور نه ائله‌ییر بو؟ آی، باشیوا آدام، دئنن آخی نییه او جور دئییرسن آخی؟ بابا، بو منی قورخوتدو، من گؤرک نئینیرم اوردا؟ آی، باشیوا، ائله منی ده هئی او جور قورخودور. من ائوه گئده بیلمرم من. وای دده، وای. دای، بیر لحظه، بیر لحظه، باخ. آیاغیم تیتره‌ییر. یوخ، یوخ، باشیوا آدام، اوره‌ییم قوربان. دای، باخ، مسابقه اولاندا دئییرم، نه هیجانلا دئیه‌سن. بلی. عادی دئییرسن، باخ، ائله مثلا دئییرم کی، بخش، بخش شئی، مسابقه. یاپیشیر. اونو دا دوز دئییرسن، اؤز آرامیزدا دا یاپیشماییر. هه، بابا. هله او بیریسی یامان قشنگ اولور. قشنگ اولور. یحیی، یحیی، بابا. یحیی، یحیی. آقا، یئری بوش، بو گونلری، بلی، بیر دنه قدیمی مسابقه گئده‌جه‌ییک. دقیقا. قوی آرمیمیزی گئدک ده، بابا. آ، گئتمه‌میشیک. هه، یوخ، گئتمه‌میشم. یاپیش داییدان، یاپیش داییدان، یاپیش. یاپیشمیشام. یاپیش داییدان. یاپیشمیشام. من محکم یاپیشمیشام. سن. یاپیش. من ده گؤرمه‌رم قاشان. هه، هه، هه. و اما. من سنی تزه تاپمیشام. آی، آی، آی. آخی. بیزی سهوده وئره‌جکسن، ها، سن. دای، گؤره‌یسن، من. ها، من، بو جوردن زامان آزدیر. و اما، بخش، بخش. سن ائله اول آخیر قورخوتدو بیزی بوردا. آی، باشا. بئله نئینیر بو؟ بعضیده اونا دئیه‌رم. یا، قوربان، یا، بللی‌دیر. و اما، بخش، بخش، مسابقه‌دیر. بیر قشنگ اویونلا، قدیم اویونلارلا، قدیم جاوانین خدمتینده‌ییک. هه. هانسی کندده، ممدرضا؟ خیمیس کندینده. خدمتینده‌ییک. ایندی داییم دئیه‌جک کی، بو اویونون آدی نمنه‌دیر؟ کیلینج آغاج. آها. به، به، به. دای بیر توضیح وئر کیلینج آغاجی. کیلینج آغاجی بیز او بایرامدان کی 13 گون گئتدی، بیز دئیه‌ریک 13، 13 پدر، 13. آها. بلی، بلی. او گونو بیز گلدیک بوردا، ییغیلدیق، بیری قیش ووردو اوینار، بیری کیلینج آغاج اوینار، بلی. احسن. بیری کیلینج آغاج اوینار. خوش اولماق اوچون. آی، باشا، بو کیلینج آغاجی نه جور اوینایرلار؟ کیلینج آغاجی بوردا بئش-آلتی نفر بوردا قالیر، اوچ-دؤرد نفر ده اوردا قالیر. خب. تزه‌دن اونون کیلینجی قویورلار آغاجین اوستونه، تونلله گئدیر. او بیریسی‌لر اونو توتور، توتدولار، گلرلر بو کونویا. بونلار بیر سحر گئدرلر، قاییدارلار اورا. مروج اولایدی اؤز دیلیمیزده. بلی، بلی، بلی. کیلینج او بالاجا آغاجا دئییرلر. بالاجا دئییرلر کیلینج، بؤیوگه دئییرلر آغاج، کیلینج آغاج. باخ، ممدرضا، بئلنچه بابا، چکیل، گئج او یانا، بیر، گئج، گئج او یانا، بابا، بابا. کیلینج آغاج. اجازه وئر، اجازه وئر. باخ. کیلینج آغاج. بو دا، بو دا، به، به، به. منم، منم، منم. بو آغاجدیر، یا؟ بو دا کیلینجی‌دیر. بو کیلینج. وئر داییم اولین بیر دنه آتیم. یوخ، دئن، دئن. چکیل، بیر آز گلین بو یانا. خیر، فقط او دوربینی گؤزتدی. ها، باشیوا دوران. باخ، دئن، دئن. دئن، بیر لحظه ده. شهزاد، گل بونونلا بیر تصویری وور اول، باشیوا دوران. دای، قوی ائله بئله قالسین. بابا، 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 بابا. کیلینج آغاج. کیلینج آغاج. آها. یاخشی. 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 آماده‌سن؟ بلی، بلی. یک. بیر آز بیزه دالی قالیر. چکیل اورا. دو. سه. آلا. اوه، ماشاءالله. به، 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 به. اوندان دئن. طرف گله‌جک بورا، داداش منه. اوره‌ییم قوربان. بورا آشاغی دوران. قوی اورا، قوی اورا، ممدرضا. آها. قوی اورا، قوی اورا، محمد، قوی اورا. خوب، آها. یاخشی. آ، دیسه، یعنی من ووراجاغام، دیمه‌سه، دای یئنه ووراجاق. اجازه وئر، بابا، بابا، بونون یولو وار، بابا. آ، آ، با، آ. ماشاءالله، یحیی. آ، به، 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 ماشاءالله. آغا، او کی دئییر، عزیز آنالاریمیز قهرماندیر. آغا، دوغرودان دئییر. آغا، درمانی کیم ایشله‌در؟ هه؟ آغالار، دوزدور؟ ولی بو کندده بیر دنه مورده راست گلمیشیک کی، بیر دنه 100 ایللیک درمان وار. اونو کیم ایشله‌دیر؟ منیژه ننه. بو دا گؤره‌سیز. منیژه ننه، یورولمایاسان. ساغ اولاسان، اللری آغریماسین، الله کؤمه‌یین اولسون. سنین اللرین آغریماسین کی، ائشیتمیشیک بو درمانی سن ایشله‌دیرسن. بلی، منیم، الله رحمت ائله‌سین، قایناتام ایشله‌دردی. بیر گون اولدو، گلدیم، دوردوم بورادا. دئدی، گئدیرم مکه‌یه، گلن دئییرم، درمانیم قالدی. دئدیم، نگران اولما، من سنین اوچون ایشله‌درم. دئدی، اولماز. دئدیم، نییه؟ دئدی، گلین اؤلسن، منه اوغولسان. کسدی قاباغیمی، دئدیم، یوخ، نگران اولما. من ایشلتدیم. او دا گئتدی، گلمه‌دی، قالدی مکه‌ده، الله رحمت ائله‌سین. 40 ایل تمامدیر من بو درمانی ایشله‌دیرم. ننه، باخ، سنین اؤزون برکتسن، اؤزون قهرمانسان. یعنی 40 ایلدیر خالخال منطقه‌سینده بو اطراف کندلره ننه‌م بو درماندان خدمت ائله‌ییبدی. دوزدور یا یوخ؟ بلی. سنه ایندی کیم کؤمک ائلر؟ آغام کؤمک ائلر بعضی موقع. ایندی بونلاردا نه‌لر دارتیرسان؟ مرجی، نوخود، لپه، اییده، آریلار اوچون شکر، اوندا دارتارام. بوندا بوغدا اونو، آرپا اونو، دوگو دارتارام. ماشاالله، چوخ ایش سانادین. ایشین بولدو یا یوخ؟ شوکور اللها. راضی‌سان؟ بلی، الله یارادیب روزومو وئره‌جک ده. اللها چوخ شوکور. شوکور اللها. مردومون عمراتینی کئچیردیرم. اللها چوخ شوکور. یادگار. بلی. چیخاندا قاپینی دؤیمزلر، کئچنده دویرلر. دوزدور، عاغیللی. یاخشی، بویور گؤرک. قوربان اولوم. بویور گؤرک. بویور گؤرک. چیراغی خاموش ائله، باش اول. سنی گودویوم، من بعداً سوروشمایام. گل. خواهش ائله‌ییرم. باخ، باغیشلا. بیر آز آریقلا دا. نه خبرینده؟ صاباحدان ان‌شاءالله. گؤزله، گؤز. ائله دیزدن گیر، ائله دیزدن گیر. دایان، تبریک بویور، دایان. بنی ده. قاپینی اؤرت. قاپی سینمیشدی. باشین خراب اولمادی؟ یوخ، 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 یوخ. من اؤلوم؟ یاریشیقلیسان. دوغرودان، بوراسی دا. هه، اؤزودور. بویور. سلام. آخشامینیز خئیر. آفتینیز خئیر ان‌شاءالله. هر واختینیز خئیر اولسون. گبری. بویور گؤرم. آماده‌سن؟ هه. نه دئیه‌جکدین؟ راه ارتباطی. آها. هه. افتخار ائله‌یم ده سنه. باشیوا دولانیم. قوربان اولوم. باشیوا دولانیم سن. ساغ اول. راه‌های ارتباطی ما با شما. بیزیم ایکی دنه یولوموز واردی کی، سیز عزیزلرین خدمتینده اولاق. راه اول. گولمه، گئت. عزیزلر کی، کند حیاتی برنامه‌سینه باخیرلار. بلی. هامیزدان ویژه تشکر ائله‌ییریک. قوربان اولوم. از این که بو برنامه‌نی حمایت ائله‌ییرسینیز. باشدا دوران. اگر کند حیاتینا نظرینیز، پیشنهادینیز، انتقادینیز وار، یا ایسته‌ییرسینیز کی، ایکی دنه سرباز گله سیزین کندینیزه، سیزین خدمتینیزه، ائله‌یه بیلرسینیز. 30453-ه پیامک گؤندره‌سینیز. و یا بیزیم ایکی دنه خط تلفونوموز وار. 162 و 045 33 81 9000-ه زنگ ووراجاقسینیز. اسرع واخت ایکی دنه سرباز یئتیشه‌جک عزیزلرین خدمتینه. دعوت سیزدن. اطاعت بیزدن. کند حیاتی برنامه‌سی ایله خیمیس کندیندن سیز عزیزلرین خدمتینده‌ییک. آه، ایندی من آریقلاییم دا، هه؟ بیر آز دوزدن ائله آریقلا. دوغرودان. هه ده، نه خبردیر، فیکر زاد گئدیرسه، گئت. دوزدور. فیکر زاد قطع ائله ده اوره‌ییم، قوربان. قویاسان. سنه قوربان، آیاقلارینیز آلین. سنین باخ بو واختین خئییر اولسون. واختینیز خئییر اولسون، موفق اولاسینیز. چوخ ممنون. الله برکتلی ائله‌سین ان‌شاءالله. عؤمرونوز برکتلی اولسون. محبت ائدیرسینیز، زحمت. بیز بئله خدمتینیزه یئتیشیریک. خواهش ائدیرم، ارادت وارمیز. قوربان اولوم. چوخ ممنون. بورادا نئچه دنه بالیغینیز وار؟ بورادا تقریباً 3000 دنه بالیغیمیز وار. بچه ماهی‌دیر. آها، بونلار بچه ماهی. بو بچه ماهی‌دیر، بلی، صدگیلن. احسن، چوخ گؤزل. بلی. بونلاری هاردان گتیریرسینیز؟ بونلاری من شمالدان گتیریرم. بیر نفر وار، اونونلا معامله ائله‌ییریک هر ایل. اونون جنسی دوزدور. گتیریریک بورادا، بچه ماهینی گتیریریک بورادا، پرورش وئریریک، بازارا ارائه ائدیریک، دوستلارا، آشنالارا گلیر آپاریر، قوناق گلیر آپاریر. چوخ گؤزل. قوربان سنه. بو بچه ماهی نئچه گون چکیر تا به قول یئکلمکلری؟ بونون اولی کی توخوموندان چیخیر، 21 گون چکیر تا حرکته دوشه. 25 گون چکیر تکان یئییر. چوخ گؤزل. تقریباً بیر ایل چکیر کی بازارا گئده. احسن. بونلار قیزیل آلادیر؟ قیزیل آلادیر، بلی، هامیسی قیزیل آلادیر. آدی سوروشمادیم. محمود رمضانی‌یام. حاجی محمود، اصلاً من عاشق قیزیل آلا بالیغی‌یام. اؤز الیمده دئییر. آدام باخ، قیزیل آلا، الان دئنه قیزیل آلا بالیغی. قیزیل آلا بالیغی. به، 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 به. عالی، عالی. ایندی بونلاری بایرامدان سونرا تشریف گتیریریز. اوندا گؤرون نمنه‌دیر یئمه‌سی، نمنه‌دیر. بونلارین اؤزو ده چشمه سویودور، بی‌نظیر. خالخالدا اولینجی پرورشلرینده منم. ماشاءالله. بو سویلا، بو کیفیت خوراکی ایله اولین نفرم من. ماشاءالله. بونلارین اتلری قیرمیزی‌دیر یا آغدیر؟ آغدیر، بونلارین اتلری آغدیر، قیرمیزی اولماز. احسن. رنگی غذا وئرسین، دؤندرر قیرمیزی اولار، دئیرلر زعفرانی‌دیر. او دا زعفرانی هئچ بیزیم یوخوموزدور. آغ، معمولاً آغ بالیقدیر. آغ بالیقدیر. چوخ گؤزل. اول باخیر، بونون غذاسینی، رنگی غذا وئریرلر، اولور اتی ساری، دئییرلر، «آغ، زعفرانی‌دیر.» زعفرانی یوخوموزدور. سالمون واریمیز، زعفرانی یوخوموزدور. آغا، الله برکتلی ائله‌سین ان‌شاءالله. قوربان سنه. سون دا گئجه‌دیر، بالیقلارا دا مزاحم اولمایام کی، سون منی یاتمیشدیلار، بیز گلدیک اویاتدیق. اوچ چای، سیزدن ده اوچ چای ائله‌یم. ساغ اول. یورولمایاسان. باشیوا دوران، قوربان اولوم. کند حاجی برنامه‌سی ایله خیمیز کندیندن سیزلرین خدمتینده‌ییک. باخین آغا، بو تصویره لذت آپارین. نه گؤزل یئردیک، نه قشنگ یئردیک. اولار کی دئییرسیز کی، گئدیب کندی گزیب دولانیرسینیز. تاپمیشام سیزه. گله‌جکسینیز خالخالدا، هانسی کنده؟ روستای خیمیز. آها، بورادا آغای جلیلی، بیر دنه قدیمی دده-بابا ائوی وار. اورانی دا بیر آز بؤیودوب، نمنه قدیمی وسایل گؤرور ایسته‌سه بورادا وار. گلین، فامیلیز اولسا، قوناغینیز اولسا، خانواده بورادا قالین، لذت آپارین. آغای جلیلی، دوغرودان چوخ صفالی یئردیر. تبریک دئیم و یورولمایاسان دئیم. سلامت اولاسان، چوخ خوش گلیبسیز، زحمته دوشوبسوز. بورا نئچه ایلدیر یولا سالیبسان؟ عرض ائدیرم خدمتینیزه، بورانی تقریباً سال 92-دا بورانی یولا سالمیشیق. دئمه‌لی اولار کی، الان تقریباً 12 ایلدیر بورا راه‌اندازی اولونوب. اولده ایکی دنه اوتاقلا یولا سالدیم. حالا یاواش-یاواش، الحمدلله، با استقبال مردم، قوناقلار و با حمایت اؤز خانواده‌م، الحمدلله، بو ایشه استقبال مردم یاخشی گئدیب قاباغا. الحمدلله، یاخشی. غذالار نه وئریرسیز بورادا؟ غذالاریمیز اکثراً چوخ کتده‌ییک و قوناقلار دا کی، اکثراً شهرلردن، اوزاق یئرلردن گلیرلر. بیشتر کت غذاسی. کت غذاسی. ائله بورادا دایان. او دئییرسیز، آغا، کتده کره، پنیر، طبیعی، وار دا، تاپمیشام. یئرین تاپمیشام، ائله بورادیر. باخ، نمنه طبیعی غذا ایسته‌ییرسن، اورگانیک بورادیر. کیم بیشیریر او غذالاری؟ غذالاری زحمتین خانیمیم چکیر. خانواده ایشله‌ییر. بلی، بورامیز، محیطیمیز کلاً خانوادگی دولاندیریر. غذالاریمیز دا کلاً خانیمیم زحمتینی چکیر. اکثر غذالاریمیز دا غذای خانگی و محلی‌دیر. به، به. رستورانی و دورچین و فلان فلان بیر شئیلر یوخوموزدور. غذای سنتی، دده-بابا غذاسی. دده-بابا غذاسی. محلی، خانگی و سنتی و اورگانیک. گؤرم شیشیم یوخ. قوجالمیشام، دیشیم یوخ. کباب یئیم، شیشیم یوخ. قوجالمیشام، دیشیم یوخ. آی ماشاءالله. به، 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 به. قران کی، کباب یئیه بیلمه‌یم، دیشیم ده یوخ، نمنه آش ایچه‌جه‌یم؟ کند تئاتر برنامه‌سی ایله خدمتینیزده‌ییک، بخش آش. بیر دوغو آشی ایله سیزلرین خدمتینده‌ییک، دوزدور؟ بلی. خیر. خیر. گیلدیک. من کاریخمارام، بونو ساخلا گؤروم. من کاریخمارام، دوغو آشی دئییل. اجازه بویور، اجازه بویور، ننه‌دن. یاخشی. بیر، ایکی، اوچ دئیم گؤتوره‌جه‌ییک. بیر، ایکی، اوچ. به، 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 ننه‌م، آی، بیر ساعات الیم یاندی، الیم یاندی، ننه. ووی، ووی. همیشه الیمی یاندیریرام. به، به، به. ووی، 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 ووی. اصلاً، گیلدیک آشی فقط مخصوص خالخالدیر و هانسی کند؟ خیمیس کندی. بلی. یاخشی، گؤرسده‌جه‌ییک. بلی. بابا، باخ، او قالسین بورادا. سنی یورولمایاسان. سلامت اول. ننه، سیزی یورولمایاسان. چوخ ممنونام. آنالاریمیزی یورولماسین. چوخ ممنون. سلامت اولاسان. ارادتمندم. کندیمیزه چوخ خوش گلیبسینیز. قوربان اولوم. ساغ اولون. ننه، دای دوغو آشی او قدر بیشیرمیشیک، ازبردن بیله‌یم نه آتیرلار. بلی. ایندی بلی بو گیلدیک آشینی گؤرمه‌میشم. ایندی بو گیلدیک آشینا نمنه آتیرسان، بیر بئله اییسی خوشمزه گلیر. اونون گیرچکنی وار، دویوسو وار، ایده‌سی وار و نوخود، لوبیا وار ایدی، اریک وار ایدی و چوغوندور وار ایدی. بونلار ننه‌داغ وار، پیازداغ وار ایدی بونلارین. بهترین آشدیر، بئله. ننه، بیله‌سن، باخ دا، بیردن گؤردونوز، اوره‌ییم کئچدی، نگران اولمایین ها. بو آش، بو آشین کی، هله محتویاتینی دئدی، او باعث اولاجاق کی، منیم اوره‌ییم کئچه. چونکی او قدر بونلار مقوی‌دیر کی، باور ائله، من هئچ ائشیتمه‌میشدیم. بیر دنه نه بویور. بلی. باخ، گیرچکان. گیرچکان و سنجد وار ایدی. خوب. بلی، چوغوندور وار ایدی، نوخود، لوبیا وار ایدی، دویو وار ایدی. بلی، سبزیجات وار ایدی، ننه‌داغ وار ایدی، پیازداغ وار ایدی. بونلار هامیسی اؤز کندینیزده وار؟ بونلار هامیسی اؤز کندیمیزیندیر. بونلار بهترین غذادیرلار. مخصوصاً کی، بیزیم سویوقدا یئمک اوچون الان کی، فصل پاییزدیر. الینه بیله‌سن ساخلا، بیله‌سن ساخلا. ساخلا، الینی ساخلا. بورا هاواسی بیر آز سویودو، بیر آز سویودو. هله بیر کاسه حساب گؤرر باری. بلی، حتماً گؤررم. سلامت اولاسینیز. سلامت اولاسینیز. نوش جانم. تبریک عرض ائدیرم. چوخ. خواهش ائدیرم. ایندی بو سلامت. گیلدیکدن سونرا بو کندده دای نه غذالاری وار؟ دئییرسن، بو ننه دئییرسن، هه؟ ننه دئییرسن، بیز ائله، ها. بلی. فسنجان وار. خوب. سبزی قورما وار. فسنجانی نه ایله بیشیریرسن؟ فسنجانی زادلا بیشیریرم. گیردکان. خوب. بلی. دای. تورشودور. آلچا تورشوسو اؤزوم بیشیریرم. یارما آشی وار، اوماج آشی وار. دئیین، دئیین. یارما آشی وار، اوماج آشی وار. مرجی پلو وار. مرجی قالیه‌سی وار. شوشه‌انداز وارمیز. بلی. گیرچکان کوکوسو وار. بلی، وار ایدی، بلی. گیرچکان کوکوسو وار. ارشته پلو وار. ارشته پلو وار. بوردا قالیه‌سی وارمیزدی. بوردا غذای محلی‌دیر، مخصوصاً مسافرلر. اوماج آشی واردی. مسافرلریمیز ده گلیر، بو غذای محلی‌دن چوخ استفاده ائدیرلر بوردا. غذای محله‌میز چوخ خوشپسنددیر، قشنگدیر. مخصوصاً ائله هامیسی قوشلو دئییرلر، بلی، بدون قوشلو مزه‌لر. آقا یحیی، چؤرک یاپارام. گله‌سن ان‌شاءالله، یئیه‌سن ان‌شاءالله. چای چؤره‌یی یاپاریق. بلی، چای چؤره‌یی یاپیریق. بوردا بورا باخ، باخ، بیر بئله بوردا غذا وار. باخ، بیر بئله بوردا غذا وار. بس سیز قوناق ایسته‌میرسینیز؟ نییه ایسته‌میرسن؟ سن ده کی قوناغی ایسته‌میرسن. نییه ایسته‌میرم؟ هامیسینی چوخ ایسته‌ییریک، آیاقلاری آغریماسین. عزیزسن. بونو دا سوروشوم، گئدک او بیریسی بحثه، سلامت اولاسان. بوردا معمولاً رسوماتینیز نه جوردور؟ رسوماتلاریمیز، رسومات عروسی، بلی، بلی. و سنت قدیمی ائله همین دایی‌دیر، وارلار. مثلاً، او مجمع ایله، مثلاً، گؤرسن، بیر خاص مراسملر گتیریر. آل آلماغا گلمیشیک، بلی. شال آلماغا گلمیشیک. بیزی گولان آدامی آپارماغا گلمیشیک. بیزی گولان آدامی آپارماغا گلمیشیک. هئی! شال آلماغین واختی وار. ده‌ین وئریلیم بوردا. آغزینی شیرین ائله. آپارماغین واختی وار. حال آلماغا گلمیشیک، شال آلماغا گلمیشیک. اوتور، آغزی شیرین ائله، آپارماغا گلمیشیک. به، به، به. علی، ماشاءالله. به، به، به. ماشاءالله، ماشاءالله. گل، گل بری. ممد رضا، باخ، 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 باخ. باخ. یارپاقلارین سسینه باخ. پاییز اؤزون بالا-بالا گؤرسدیر. اؤزو ده بخصوص خلخال منطقه‌سینده گلیرسن، هر یئر باغ-باغات، آدام باخیب لذت آپاریر. دوغرودان هامیمیزین یئری بوش. هر باشلانماغین بیر قوتاراجاغی وار. او صبح. بو دا آخشام. الحق و الانصاف، بو گونلری بیز عزیزلریمیزله اولدوق، زندگی ائله‌دیک و یاشادیق. الله به حق اؤز عزت جلالی بو جماعتین اوستوندن یامان یئل اسدیرمه‌سین ان‌شاءالله. آمین یا رب العالمین. الهی آمین، الهی آمین. بو گونلری ائل طایفامیزلا دوزسورا یئدیک. الله بونلارین سفره‌لرینه، زندگی‌لرینه، کسبلرینه مین برکت وئرسین. گلن گؤروشه قدر هامینیزی اللها تاپشیریریق. خداحافظ. ای آ داغلار، آ داغلار، سن